السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن شاء الله غادي نديرو لوغتوغراف الوحدة الثالثة الأسبوعان الثالث عشر والرابع عشر صفحتان 84 85. العنوان ديال الدرس l'accord du participe passé des verbes du troisième groupe. J'observe et je découvre. ولاحظ واكتشف. غادي نقراو هاد الجمل ونفهموهم. L'orchestre est venu à l'heure. يعني الجوق الموسيقي جا في الوقت. Les invités sont venus de loin. المدعوين أو المدعوون جاءوا من بعيد. C'est la mariée est partie avec son mari. العروسة ذهبت مع زوجها. أو الزوجة ذهبت مع زوجها. Ils sont partis en voyage. ذهبوا في سفر. Le grand-père a offert des bijoux à شهيرة. الجد أعطى أو منح مجوهرات لشهيرة. F. Les femmes ont offert des bijoux à شهيرة. النساء منحنا مجوهرات لشهيرة. نعاود نقراو. L'orchestre est venu à l'heure. L'orchestre est venu à l'heure. Les invités sont venus de loin. La mariée est partie avec son mari. Ils sont partis en voyage. Le grand-père a offert des bijoux. منطقش هاد الإكس des bijoux à شهيرة. Les femmes ont نديرو la liaison ont offert des bijoux à شهيرة. Je manipule et je réfléchis. La première question. Quel verbe est conjugué dans les phrases A et B؟ يعني شنو هو الفعل اللي مصرف في les phrases A et B. La phrase A شنو عندنا est venu. est venu. Donc هذا هو le verbe est venu. هذا هو le verbe est venu. La phrase B sont venus. sont venus. Donc هذا le verbe venir. Il est conjugué au passé composé. لأن هنا كنشوفو l'auxiliaire être plus le participe passé. L'auxiliaire être plus le participe passé. Venir, c'est un verbe du troisième groupe. Donc, c'est le verbe venir. ما عندناش البلاصة فين غادي نكتبو هنايا. إذا غادي نديرو هنا فرقة. C'est le verbe venir qui est conjugué dans les phrases A et B. Le verbe venir, c'est un verbe واخا عنده IR à la fin ولكن هذا c'est un verbe du troisième groupe. نشوفوا la deuxième question. À quel temps est conjugué? À quel temps est-il conjugué? Avec quel auxiliaire؟ يعني فينا زمن هو مصرف ومع اش من auxiliaire واش avoir أو لا être. يعني كيف ما شفنا بأنه il est conjugué au passé composé. عندي كنشوف هنا l'auxiliaire être plus le participe passé. L'auxiliaire être plus le participe passé. Donc la deuxième question, il est conjugué, يعني هو هذا le verbe هذا venir, il est conjugué au passé composé avec l'auxiliaire être. مصرف مع l'auxiliaire être اللي كنشوفو هنايا. A c'est l'auxiliaire être, sont c'est l'auxiliaire être. La troisième question, justifie les terminaisons des participes passés dans les phrases A et B. Puis les terminaisons des participes passés des phrases C et D. إذا قالك يعني غادي نعللو هذيك لي terminaisons ديك النهايات اللي كاينه في لي participes passés في لي phrases A et B وحتى النهايات اللي كاينه في لي participes passés ديال لي phrases C et D. إذا غادي نمشيو لي participes passés ديال لي phrases A et B ونشوفو عاوتاني C et D. دونك A شنو عندي هنايا venu
هنايا l'orchestre est venu ما كايناش لا او لا اس. هنا sont venus عندي اس. علاش هنا درنا اس وهنايا ما كايناش؟ لان هنايا l'orchestre est singulier masculin singulier دونك ما غادي ندير لا او ديال لو féminin لا اس ديال لو pluriel. هنا درنا الاس باسكو les invités sont pluriel يعني pluriel. وهنايا عندي l'auxiliaire est conjugué avec l'auxiliaire être. يعني منين كيكون le verbe est conjugué avec l'auxiliaire être كنديرو يعني le participe passé s'accorde avec le sujet. يعني هاد le participe passé كيتبع le sujet كيف ما كان pluriel كنزيد الاس، كان le sujet féminin كنزيد الاو. يعني على حسب لو سوجي كنشوف واش غادي نزيد الاو ولا غادي نزيد الاس ولا ما غادي نزيد والو. بحال هنا ما زدنا والو لان l'orchestre est masculin singulier دونك ما غادي نزيد لا او لا اس. هنايا لا فراز سي اي دي شنو عندي؟ لو فيرب هو اي بارتي. هنايا سون بارتي. دونك هنايا كنلاحظ بان عندي او زدنا او هنايا لو بارتيسيب باسي، هنا زدنا اس. علاش درنا هنا او وهنايا درنا اس؟ باسكو هنايا لا ماريي فيمينا فيمينا singulier دونك غادي نزيد الاو ديال لو فيمينا. علاش؟ لان لو فيرب بارتير سو كونجوغ افيك لوكسيليير اتر. عندي لوكسيليير اتر هنايا دونك لو بارتيسيب باسي s'accorde avec le sujet كيتبع لو بارتيسيب باسي كيتبع لو سوجي منين كيكون مصرف مع لوكسيليير اتر. دونك هنايا عندي او ديال لو فيمينا لا ماريي العروسه فيمينا. هنايا il masculin دونك ولكن pluriel دونك كنزيد الاس ديال لو pluriel. علاش؟ لان عندي لوكسيليير اتر سون اي سون اي. ملي كيكون لوكسيليير اتر دونك لو بارتيسيب باسي كيتبع لو سوجي كيتبعو كيف ما كان كيمشي معاه. اذا هنايا هاد الشيء اللي غادي نكتبو لي بارتيسيب باسي s'accordent avec les sujets. يعني ان لي بارتيسيب باسي كيتبع الفاعل car ils sont conjugués avec l'auxiliaire être لانهم مصرفين مع l'auxiliaire être لانهم مصرفين مع l'auxiliaire être. دابا غادي نمشيو للسؤال الرابع. explique les terminaisons des participes passés des phrases e et f. غادي تشرح علاش كاينه ديك النهايات ديال لي بارتيسيب باسي في لي فراز او اي اف. غادي نمشيو لي فراز او اي اف. لا فراز او شنو هو عندنا لو فيرب هو هذا اوفير هذا هو لو فيرب. Le participe passé offert, c'est le verbe offrir, c'est un verbe du troisième groupe. هنايا عندي ont offert. شنو كنلاحظ بان هنا عندي offert ما تبدلاتش واخا عندي هنايا لا فام féminin pluriel ما زدت لا او ديال لو féminin ما زدت لا اس ديال لو pluriel. علاش؟ لان عندي l'auxiliaire avoir l'auxiliaire avoir. إذا مين كيكون عندي l'auxiliaire avoir لو بارتيسيب باسي ما كيتبدلش ما كيمشيش مع لو سوجي ما كيتبعوش. يعني هذا واخا كيكون هذا بلوريال ما كنزيدش الاس، واخا كيكون هذا فيمينا ما كنزيدش الاو. يعني هذا ما كيتبعوش ما عمرو كيتبدل كتبقى غاديه. جي اوفير كتبقى هكذا، tu as offert هكذا كيف ما هي، il a offert هكذا، nous avons offert هكذايا، vous avez offert هكذا، ils ont offert ما كتبدلش نهائيا ما كنزيد او ما كنزيد اس. اذا هادشي اللي غادي نكتبو في لا فراز في لا كيسيون نيميرو 4. Les participes passés ne s'accordent pas avec les sujets car ils sont conjugués avec l'auxiliaire avoir. يعني هنايا بان لي بارتيسيب باسي ما كيتبعوش الفاعل. علاش؟ لانهم مصرفين مع لوكسيليير افوار. غادي نمشيو دابا لا كيسيون نيميرو 5. réécris les phrases en remplaçant le sujet souligné par le sujet en gras. يعني اننا غادي نعاودوا الكتابه ديال هاد الجمله هادي، ولكن غادي نعوض هاد لو سوجي اللي هو مسطرين عليه غادي نعوضو بهاد لو سوجي اللي هو مكتوب بخط غليظ. يعني هنايا عندي لا فامي ا reçu des présents. غادي نعوض لا فامي بلي بارون دو بيبي. لا فامي راها فيمينا
singulier. Donc غادي نعوضها بلي parents du bébé. Donc هنايا عندي un le verbe avoir غادي تولي ليا on لان لي parents بحال عندي il on و غادي ندير reçu ولكن reçu واش غتبدل اولا ما غتبدلش غادي نزيد لها غادي نزيد لها ولا اس ولا شي حاجه لا لان عندي لوكسيليير avoir. دونك لي parents du bébé واخا لي parents pluriel ما غاديش نزيد الاس ont reçu des présents. des présents يعني تلقوا الهدايا مثلا. les parents du bébé ont reçu بدنا فقط لوكسيليير اللي هو اللي بدناه اما لو بارتيسيب باسي لا ont reçu des présents. نمشيو دابا la phrase B. B le garçon est venu en voiture يعني الولد جاء في السيارة. دونك هنايا عندي لو غارسون غادي نعوضها بلي غارسون. لو غارسون ماسكولين سينغولير غادي نعوضها بلي غارسون ماسكولين بلوريال. دونك هنا عندي لوكسيليير اتر اي غادي تولي ليا سون. venu هذا هو لو بارتيسيب باسي ولكن راه عندي لوكسيليير اتر. دونك لو بارتيسيب باسي s'accorde avec le sujet. لي غارسون راها بلوريال دونك غادي نزيد الاس ديال لو بلوريال ما عنديش فيمينان باش نزيد الاو غادي نزيد فقط اس وغادي نكمل الجمله en voiture. جاءوا يعني الأولاد جاءوا بالسيارة en voiture. Elle est née hier هي تولدت البارح. عندي elle هنايا elle féminin singulier elle féminin pluriel. elle est غادي تولي sont elles sont. وغادي ندير هنايا هاد الاو هادي راه ديال لو فيمينا دونك غادي نخلي الاو ديال لو فيمينا اللي هي هادي راه او ديال لو فيمينا كون كان ماسكولين ما غاديش تكون عندي هاد الاو وغادي نزيد الاس ديال لو بلوريال ونكمل الجمله ايير. دابا غادي ندوزو لجو روتيان باش نقراو القاعده ونحاولوا نفهموها. رابيل تذكير لو بارتيسيب باسي conjugué avec l'auxiliaire avoir ne s'accorde pas avec le sujet يعني ما كيتبعش لو سوجي ما كيمشيش معاه. exemple j'ai dit la vérité nous avons dit la vérité واخا كندير لو سوجي في لو بلوريال ولكن هذيك لو بارتيسيب باسي كيبقى كيف ما هو ما كنزيدلوش الاس علاش لان عندي l'auxiliaire avoir. le participe passé conjugué avec l'auxiliaire être s'accorde en genre et en nombre. شنو كنعنيو ب en genre et en nombre؟ en genre يعني النوع واش مذكر أو مؤنث. nombre العدد مفرد أو جمع. avec le sujet exemple elles sont venues à la fête يعني هنايا زدنا الأو والأس ديالاش هاد الأو هادي ديال لو فيمينا لأن عندي ال ودرنا الاس ديال لو بلوريال يعني هاد الاو ديال لو فيمينا يعني لو جونغ والاس ديال لو بلوريال لو نومبر. لي فيرب دو تروازيام جروب سون تيريغوليي يعني انهم ما عندهمش واحد القاعده محدده باش كيتصرفوا بها يعني كل واحد عنده كيتصرف بطريقه معينه ماشي بحال لي فيرب دو بروميير جروب اي لي فيرب دو دوزيام جروب. يعني في لي فيرب دو بروميير جروب لو بارتيسيب باسي ديما او على لا فان. لي فيرب دو دوزيام جروب كيف ما شفنا لو بارتيسيب باسي دائما اي على لا فان ولكن هما لا. et les terminaisons sont nombreuses يعني النهايات متعدده. il faut donc apprendre les participes passés de ces verbes. اذا خصنا نحفظوهم هاد لي بارتيسيب باسي ديال لي فيرب خصنا نحفظوهم ماشي بحال لي فيرب دو بروميير جروب يكفي انك تحيد او ار ودير او اكسون على لا فان. لي فيرب دو دوزيام جروب حيد ار وخلي اي. دونك هنايا لا ماجوريتي دي فيرب دو troisième groupe en ir se termine par i. الاكثريه ديال لي فيرب دو troisième groupe اللي فيهم اي ار على فان كينتهيو ب اي بحال بارتير كنحيدو ار كتبقى لنا بارتي. لا هذا réussir راه خاطئين فيه هذا ماشي ان فيرب دو troisième groupe هذا c'est un verbe. هذا c'est un verbe du deuxième groupe. هذا
هذا خاطئين فيه لان هذا سي ان فيرب دو دوزيام جروب. نو ريوسيسون كنقولوا في لو بريزون. sortir le participe passé ديالو sorti. mais attention ماشي كلهم بحال courir le participe passé ديالو couru avec u ماشي i ما كنقولوش courir couru. revenir revenu. offrir واخا فيه er ولكن ماشي offrir offert. d'autres verbes courants à connaître يعني كاينين شي افعال اللي خصنا نعرفوهم يعني لان كنستعملوهم دائما بحال dire le participe passé ديالو dit. écrire écrit. lire lu. هادو يتحفظوا مزيان هادو يتحفظوا هادو لان هادو كيتستعملوا بكثره يعني خصهم يتحفظوا مع الاستعمال صافي غادي توليو تعرفوهم. دابا غادي نمشيو للصفحه رقم 85. الصفحه رقم 85 هي تتمه ديال لورثوغراف. اذا جو مونطرين اتدرب لا كيسيون نيميرو 6 جون انتور لو بارتيسيب باسي كي كونفيان. غادي ندوروا على لو بارتيسيب باسي المناسب. لا فامي a dit ou la dite ou la dite avec es. Donc le participe passé ديال le verbe dire هو هذا او مع لوكسيلير avoir. دونك ما عمرو كيتبدل ما غادي نزيد لا او لا حتى شي حاجه. هذا هو لو participe passé اللي كيبقى مع لوكسيلير avoir في الضمائر كاملين. a dit de jolies paroles à la cérémonie يعني العائله او الاسره قالت كلمات جميله في الحفله. b mes amis vous êtes. دونك هنا راه عندي لوكسيليير être. اذا خصني ننتبه لاكور. دونك mes amis هنايا شوف شنو عندي هنايا اس صديقاتي صديقاتي اس صديقاتي. دونك vous êtes زالي غادي نختار هذه اللي فيها اس ديال يعني هنا كنهضر مع البنات كنقول لهم صديقاتي واش مشيتو للعرس الي اس. c'est mon oncle et papa. هنا mon oncle et papa بحال عندي il avec s خالي ولا عمي وبابا. sont revenus eux non لان عندي il avec s. revenu es non. revenu avec s oui. هنا غير لو بلوريال ما عنديش لو فيمينان باش ندير الاو. mon oncle et papa sont revenus de la cérémonie. بابا وعمي عمي وبابا جاو من الحفله ديال العقيقه دو باتيم. 7 la question numéro 7 dans les phrases suivantes accorde les participes passés quand cela est nécessaire. يعني في هاد الجمل هادو غادي نديرو لاكور ديال لو بارتيسيب باسي منين غادي يكون ضروري بطبيعه الحال الا كان عندي لوكسيليير être. donc nous avons dit toutes les remarques. لو فيرب دير هنا عندي لوكسيليير افوار ما غنزيد والو كيبقى كيف ما هو يعني حنايا قلنا كاع الملاحظات جميع الملاحظات. لي تريتور الممولين ديال الحفلات اون في هذا لو فيرب فير لوكسيليير افوار ما غنزيد والو. ديفيرون بلا يعني الممولين ديال الحفلات داروا اطباق متنوعه ما غنزيد حتى حاجه. لا ماريي اي بيان ريسو. شوف هنايا عندي لوكسيليير être. هنا راه كان عندي لوكسيليير avoir هنا لوكسيليير avoir هنا عندي لوكسيليير être. يعني العروسه هنا بحال عندي المبني للمجهول استقبلت استقبلت من طرف الاسره ديال العريس او من طرف عائله العريس. لا ماريي اي بيان ريسو بار لا فامي دو سون ماري. استقبلت اذا غادي نزيد الاو. je m'évalue أقوي من نفسي. écris correctement les participes passés. غادي نكتبو بطريقة صحيحة أو بشكل صحيح les participes passés. ils sont هنا عندي l'auxiliaire être. le verbe partir donc le participe passé ديال le verbe partir هو هذا هو le participe passé. عاد غادي نشوف شنو غادي نزيد لأن راه عندي l'auxiliaire être. il عندي لو بلوريال غادي نزيد الاس ما عنديش لو فيمينان باش نزيد الاو. اذا هكذا دائما كنخدموا. ils sont partis ensemble chez le coiffeur يعني مشاو مجموعين عند الحلاق.
la coiffeuse يعني الكوافورة a le verbe faire faire دونك غادي ندير لو بارتيسيب باسي ديال لو فيرب فير كيتكتب هكذايا ا في ما غنزيد له حتى حاجه لان عندي لوكسيليير افوار a fait une très belle coiffure de mariée يعني دارت لها واحد الكوافور يعني دارت لها واحد المصاوبه مزيانه للعروسه. غادي نمشيو دابا لا فراز سي. لا فراز سي nous avons عندنا l'auxiliaire avoir accueillir accueillir هذا c'est un verbe du troisième groupe حتى هو واخا عنده er دونك غادي نديرو لو بارتيسيب باسي ديالو هو accueilli لو بارتيسيب باسي ديالو هو accueilli. غادي نحيد الار وغادي تبقى ليا غير الاي ولكن ما غنزيد حتى حاجه واخا عندي نو ما غنزيد لا او لا اس علاش لان عندي لوكسيليير افوار. شالوروزمون نو انفيتي يعني استقبلنا بحفاوه المدعوين ديالنا. الي عندنا لو فيرب revenir لو بارتيسيب باسي ديال لو فيرب revenir هو revenu نحط لو بارتيسيب باسي هو الاول وعاد نشوف شنو غادي نزيد. عندي لوكسيليير اتر وعندي هنايا ال دونك غادي نزيد او. très heureuse de cette soirée elle est revenue يعني هي عادت مسرورة جد مسرورة من هاد الحفلة ولا بحال هكذايا. تيا عندي offrir أو الأمسية cette soirée الأمسية offrir le participe passé ديالو هو offert ولكن راه عندنا l'auxiliaire avoir ما غنزيد والو. les plus beaux cadeaux tu as offert les plus beaux cadeaux يعني انت عطيتي اجمل الهدايا. لا كيسيون نيميرو 9 remplace les sujets en gras يعني غادي نعوضوا هذوك لي سوجي اللي هما بخط غليظ par ceux entre parenthèses بهذوك اللي هما بين قوسين. et réécrit la phrase attention aux accords واعيد كتابه الجمله انتبه خصنا ننتبهوا les accords ديال les participes passés. Il a construit ces salles il y a très longtemps. Donc غادي نعوض il ب-il avec s. A كتولي on. Ils ont construit. هنايا construire ما غاديش تبدل ليا لان عندي l'auxiliaire avoir. Construit ces salles il y a très longtemps يعني هو بنى هاد القاعات يعني هادي منذ زمن طويل. il y a très longtemps. ما بدناش construit. elle est allée à la campagne la semaine dernière يعني هي مشات البادية الأسبوع الماضي. دونك هنا عندي l'auxiliaire être دونك ضروري أن يكون عندي لاكور ديال لو بارتيسيب باسي. دونك il avec s شنو كتولي ils sont اي كتولي sont وهنايا aller هذا هو لو بارتيسيب باسي ما غاديش ندير او لان عندي الماسكولين il راها ماسكولين غادي نحيد هاد الاو ديال لو فيمينا. شنو غادي ندير اس ديال لو بلوريال à la campagne وغادي نكمل الجمله. ils sont allés à la campagne يعني هم ذهبوا إلى البادية la semaine dernière. C'est la maman a endormi le petit bébé dans son nouveau lit يعني الام نعست هذاك الرضيع الصغيور في السرير الجديد ديالو. الا درنا الا حيدت لا مامون غادي ندير لي فيات. دونك لي فيات غادي تولي اون لان عندي بحال عندي ال افيك اس اون دورمي. واش غادي تبدل ليا اون دورمي؟ لا ما غاديش نزيد لها لا او لا اس علاش لان عندي لوكسيليير افوار. ont endormi le petit bébé نعسو هذاك الرضيع الصغيور لو بوتي بيبي. صافي والجمله غادي نكملوها كيف ما هي دون سون نوفو لي يعني في السرير ديالو الجديد.
نوفو لي. وهكذا كنكونوا سالينا الصفحتين ديالنا 84 85. الى حصه المقبله ان شاء الله. شكرا جزيلا على المتابعه. سمحوا لي طولت عليكم، يعني كنبغي نشرح وكنبغيكم تفهموا اكثر. الى حصه المقبله ان شاء الله.